سمی نہ ہوسن خیر نال۔ ہاں، اتھے رقبہ ہے اپݨا۔ اچھا، کتنا ہے؟ اے الحمدللہ سارا 1.75 مربعے رقبہ ہے۔ 1.75 مربعے؟ جی ہاں۔ واہ جی واہ، اپݨا کاشت کریندے ہوسو؟ جی ہاں، جی ہاں، آپ کاشت کریندے پئے ہیں۔ اپݨا ٹریکٹر ہے، بیج ٻہوں مہانگے تھئے پئے۔ کھاد ہووے، بیج ہووے، ٻہوں مہانگے یار، غریب آدمی تاں گھن ہی نہیں سڳدا یار۔ ہݨ کیا، اپݨا کیڑھی شے رہی ہوسی اڄ کل؟ اڄ کل کماد سارا جیڑھا ہے نا، او چنڳا کھڑے۔ کماد؟ ہاں، ہاں، ہاں۔ اچھا، ڳنا؟ ڳنا، ہاں۔ واہ سئیں واہ، کھنڈ ملدی نہیں تے جناب ڳنا کاشت کیتی پئے نے تے ول۔ اوئے بابیا، ساݙے کنے سستا گھن ویندن۔ اچھا۔ بھا لڳنے، اڳوں ونڄ کے مہانگے کر ݙے۔ ظفر اقبال بامش صاحب، ڳالھ اے ہے کہ ذلیل کیڑھا بندہ کوئی نہیں، ایں ٹائم تنگ کیڑھا بندہ کوئی نہیں۔ ہر بندہ تنگ ہے۔ ساݙی گورنمنٹ ݙیکھو، مہنگائی خراب کیتی کھڑی ہے۔ ہاں، مہنگائی اتنی تھئی پئی ہے۔ اچھا، تساں اے ݙسو، تساں پامسٹری توں علاوہ کوئی کم کریندے ہو؟ ہاں یار، مطلب ݙسیا ہے، میرا زرعی رقبہ ہی ہے تے میں ہک کمپنی ملازم ہی ہاں۔ کوئی کہیں، کوئی پرائیویٹ کمپنی ملازمت ہے؟ یا اے انسانی ادویات دی کمپنی ہے۔ ہیں؟ او یار، انسانی دوائیاں نہیں بݨیندے جیڑھے۔ اچھا۔ انہیں دی کمپنی میں ملازم ہاں، زونل سیلز منیجر ہاں۔ اچھا، اچھا، واہ سئیں واہ، واہ، تاں افسر ہو بادشاہ۔ اے دوائیاں سوہݨے اڄ کل ݙو نمبر آندے پئے۔ دوائیاں ݙو نمبر نہیں، تے بندے ݙو نمبر ہیں، توں دوائیاں ݙو نمبر دی ڳالھ کریندے یار۔ ہاں، اے تاں ہے۔ اچھا، ڳالھ تاں ݙسو۔ ہاں۔ جو ناراض نہ تھیوے، ݙیکھو، میں زیادہ نہیں ٻولیندا۔ یار، راجا رکشے والا، کھوئے والا، ملائی والا، اور زیادہ ٻولݨ والے کوں میں پسند ہی نہیں کریندا۔ ایں واسطے میں تہاݙے نال نا جو مختصر گفتگو کریندا۔ حالے توں تھوڑا ٻولیندے۔ اے خدا دا نام من، میکوں پاڳل کیتی ٻیٹھے نے۔ اپݨا اے ݙسو، ہاں۔ اے جیڑھا ہتھ تساں ݙیندے ہو، جی ہاں۔ اے علم واقعی سکھݨا پوندے یا ایویں ݙیکھو ݙکھائی کم شروع کر ݙتے وے؟ نہیں، نہیں، علم سکھݨا پوندے کہ بغیر سکھے توں رکشہ چلا سڳدے؟ ہاں، اے تاں ہے۔ تہاݙا استاد ہے؟ استاد ہے نا۔ تہاݙا استاد ہے؟ میرا استاد ہی ہے، ایں فن دا میں دبئی چوں اے کم سکھے۔ دبئی چوں؟ جی ہاں۔ اچھا، استاد اتھاں آیا یا تساں دبئی ڳئے؟ نہیں، میں دبئی ڳیا ہوں۔ اچھا۔ ہاں۔ او دبئی کوئی عربی آہی پیا؟ نہ، نہ، انڈیا دے رہوݨ والا ہے۔ اچھا، انڈیا دے رہوݨ۔ اچھا، سݨے اے جیڑھا اپݨا او سامری جادوگر ہے۔ ہاں، ہاں۔ او وی تاں ہیں سائیڈ دا آہی، دبئی کہ نہیں، مسقط والے پاسے۔ او بابیا سامری ہے نا، او پتہ نہیں کیڑھی سائیڈ تے ہوندا۔ او مصر دا ہئی سامری جادوگر۔ اچھا، اوندی قبر ویسے میرے خیال مسقط وچ ہے شاید۔ قبر شاید اوندی مسقط وچ ہے، بہرحال ہے انہاں سائیڈ دا۔ نہیں، میں سݨے، میں انہاں دا ہے۔ اوندا اپ ٹو ڈیٹ نالج کیتی ودے یار۔ راجا رکشہ۔ سکالر ہوݨا چاہیے بھائی۔ راجا رکشے والا بادشاہ وا تو۔ اچھا، سچی سچی ݙسائے میکوں۔ ہاں۔ اے واقعی اے لکیراں صحیح ہوندن یا ایویں تساں گڑبڑ گھوٹالا کیتی ودے؟ بالکل لکیراں صحیح ہن، مکمل علم ہے۔ امریکہ تے برطانیہ دے وچ ایندی بڑی تحقیق ہوئی ہے۔ اچھا۔ نے سوئٹزرلینڈ والے تے بعد چ باقاعدہ ٻال the print گھن گھدے ڄمدے ہوئے۔ اچھا۔ ہتھ دے لکیراں شخصیت دی بالکل بیان عکاسی کریندن۔ اچھا۔ بے نظیر دے ہتھ وچ او لائناں جیڑھا بے نظیر نال حادثہ تھئے۔ اچھا۔ ہݨ اگر جیڑھے ایں ٹائم سارے حکمران ہن، اگر انہاں دے توقع توں ہتھ ݙکھاؤں تاں ݙسا سڳدے ہو کݙݨ تک ساݙے تے ظلم تھیندا رہسی؟ بالکل ݙسا سڳدے سی، ہک منٹ وچ پتہ لڳ ویسی۔ اچھا، ایہو تاں پتہ کراواں کہیں طرح۔ رکشہ دھیان نال چلاویں کہ نہیں، وچ نہ ٹھوک ݙیویں۔ واہ سئیں واہ، شور راجا اے کھوئے ملائی والیا۔ کھوئے والا ملائی والا بادشاہ۔ ایہو جہی ڳالھ پئے کریندے ہو۔ اے تاں ٹریفک ایݙی زیادہ ہے، اساں ہولے ہولے ویندے پئے ہیں۔ اے سڑک خالی ہووے، ہݨ تک اساں بادشاہ۔ اے ڳالھ تاں تیری منݨ والی ہے، رکشے والے تاں چا پٹ رکھیندے، بھاویں سواری تے پٹ ترٹے پئے ہوون۔ لیکن سئیں، اے نہیں خیال کریندے۔ تساں مزاحیہ ڳالھ کریندے ہو، ظفر اقبال صاحب۔ او یار، ہݨ روز رکشہ پاوݨا پیا۔ اچھا، اے ݙسو، ہاں۔ کݙی کہیں چھوہر دا ہتھ ݙٹھا ہووے، جی ہاں۔ تے اوکوں غلط ݙسا ݙتا ہووے، ایویں اوکوں آکھ ݙتا ہووے بھئی تمہاری کسی پامسٹ سے شادی ہوگی، کݙی آکھے؟ او چھوہریں بڑا خوش قسمت ہوندے، انہیں دے پامسٹ نال شادیاں نہیں تھیندیاں، بھولیا۔ اچھا۔ او ݙاڈھا چلاک ہن، او کاراں تے کوٹھیاں ݙیہدن۔ پامسٹ کیوں ݙیہدے کاراں کوٹھیاں؟ انہاں کوں پتہ ہوندے 2 جمع 2 4 والے۔ رکشے والے تاں چھوٹے کوارے مر ڳئے، انہاں نے تاں کاراں کوٹھیاں والے۔ بابا، رکشے والے کنے رکشہ تاں ہے۔ ہاں، اے تاں ہے۔ پامسٹ تاں اللہ دی آس تے ٹرݨ والا بندہ ہوندا۔ ہاں، اے تاں ہے۔ چلو، اللہ خیر کرے جی۔ تساں بہرحال پریشان نہ تھیو۔ ہݨ تہاݙی شادی سمجھ گھنو، ساݙی ذمہ داری تھی ڳئی۔ ٹھیک ہے نا؟ یار، اے ہݨ اے ݙیکھو، نہ صرف میں او اپݨے یار کوں تہاݙی فوٹو ݙیساں۔ اچھا، اچھا۔ بلکہ میں اپݨے نانکے پاسے ݙیکھساں۔ کوئی، اچھا، اگر کوئی رنڈڑ ہووے بھئی، کر گھنسو؟ او یار، جیڑھی مل ونڄے، ہݨ اساں جیڑھی عمر اچ کھڑوتے ہیں، رنڈن ونڈن جیڑھی ٹکر ونڄے، کوئی گزارا کرݨا پیا۔ کیونکہ رنڈڑیں ودن تھے ٻہوں سارے۔ اچھا، اچھا، اچھا۔ اے تاں سنت رسول دی یار۔ ثواب دا کم ہے۔ ثواب دا کم ہے۔ سوائے حضرت عائشہ دے، باقی سارے جیڑھے ہن، انہاں دے طلاقاں تھئے ہن۔ جی اچھا۔ اور جتنی وی ساݙے اسلامی جنگاں تھئے، جی ہاں۔ ٹھیک ہے، اوں توں بعد عورتاں زیادہ ہن، مرد گھٹ ہن۔ ول انہاں نے شادیاں کیتے آپس وچ۔ بالکل۔ ترے ترے، چار چار شادیاں کیتے۔ ݙو ݙو، چار چار، بالکل کیتے۔ اے تاں ساݙے اسلام دے وچ جیڑھے نا، جی اچھا۔ بڑا مقام ہے۔ جی ہاں۔ او ݙیکھو سامݨے دروازہ۔ ہاں۔ قلعہ کہنہ قاسم باغ دا دروازہ کیݙا سوہݨا لڳدا پئے۔ تے اڳوں جیڑھے اے لڳے نا سائن بورڈ لڳے ہن۔ ہاں، ہاں۔ اس طرح اے ہٹ ونڄے نا۔ ہاں یار، بڑا سوہݨا ویو بݨ ویسی۔ ساری خوبصورتی کوں ٻیڑا غرق کیتی کھڑے۔ روڈ نظر آسی۔ اے بھا لڳے۔ اور ادھر ݙیکھو گنبد۔ ہاں۔ ݙیکھو اے سارا شہر 5000 سال پراݨا ہے۔ لیکن ایندی کوئی قدر نہیں کردا۔ اے بھائی ڳالھ سُݨ۔ او جیلانی صاحب نے اپݨی لُک ٹھیک کر گھدی ہے، اپݨی کندھ بݨا گھدی ہے۔ ملتان دی کندھ نہیں بݨی۔ اے ہݨ کھوئے ملائی والے اتھے جیڑھا آندے اپݨیاں کندھاں ٹھیک کریندے۔ او ٻئے دیاں کندھاں نہیں ݙیہدا۔